اسلام عليڪم دوستو اڄ توهان کان مخاطب آهيون بخشڻ مهراڻوي جي آزاد نظم سان گڏ. مون ائين ڪو ڄاتو هو دين ڌرم جي نالي ۾ سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي. مون ائين ڪو ڄاتو هو دين ڌرم جي نالي ۾ سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي مٽيء جو ڪو مذهب هوندو مٽي هندو مسلم ٿيندي. انسانيت جا منڪر ماڻهو، جاڳرتا ۽ جاڳ جا دشمن، سر سنگيت ۽ ساز جا ويري، سونهن ڀري سنسار جا دشمن. هاڻ ته الائي ڇا ٿا چاهين؟ ٽهڪن کي به چڪ ڏئي، ڦرڪن جي نمڪي ٻرڪي، گهاء نوان کي پوکيا ويندا، خوشبوء کي به جلايو ويندو، دردن کي به دين ڌرم جي تارازي ۾ توريو ويندو، مئل ماڻهن جو مذهب هوندو. لاشن کي به ائين لويو ويندو، لاش به ڀورا ڪارا ٿيندا، نم جي ڇانو به هندو ٿيندي. لاش به ڀورا ڪارا ٿيندا، نم جي ڇانو به هندو ٿيندي، بڙ جو ڀاڪر مسلم هوندو. اڀ ڪڇيندڙ اجڙا پنڇي سياه ٿيندا، سني ٿيندا، مون نه ائين ڪو ڄاتو هو، دين ڌرم جي نالي ۾ سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي، سنڌڙي اهڙا ڏينهن به ڏسندي.